شرڻ تمهاري آئي او نانڪ ڪي پرڀ ساڌ. بولو گرو نانڪ ديو ڪي جئ، ساچي دربار صاحب ڪي جئ، بابا جڙيارام صاحب ڪي جئ. راڳ سوئي محلا پنجوان گهر ڇٺا ايڪ اونڪار ستگرو پرساد ستگرو پاس بينتيا ستگرو پاس بينتيا ملي نام آڌارا ستگرو پاس بينتيا ملي نام آڌارا. توٺا سچا بادشاھ، تاپ گيا سنسارا. ڀڳتا ڪي ٽيڪ تون سنتا، ڀڳتا ڪي ٽيڪ تون سنتا. اوٽ تون سچا سرجڻهارا، هڪ رهاء. سچ تيري سامگري، سچ تيرا دربارا. سچ تيري خاجنيا، سچ تيرا پاسارا. تيرا روپ اگم هي، انوپ تيرا انوپ تيرا درسارا. هئ قرباڻي تيري آ سيوڪا، جن هر نام پيارا. سڀي اڇا پوري آ جا پايا. پايا اگم اپارا، پايا اگم اپارا. گرو نانڪ مليا پار برهم، گرو نانڪ مليا پار برهم. تيري چرڻا ڪو بلهارا، تيري چرڻا ڪو بلهارا. چئو ستنام سري هر واهگرو، وري به چئو ستنام سري هر واهگرو. راڳ سوهي ميلا پنجوان گهر ڇٺا ايڪ اونڪار ستگرو پرساد. ستگرو پاس بينتيا ملي نام آڌارا. ستگرن جي اڳيان بينتي ڪيائون ته ملي نام جو آڌار، ڇو ته هي منهنجا سچا پاتشاهه! سڀ سنسار جا تاپ تڏهن هي لون ٿا، نه ته چوڌاري اسان کي وڪارن جي اگني پئي ٿي تپائي. ڀڳتا ڪي ٽيڪ تون، سنتان ڪي اوٽ تون، سچا سرجڻهارا. ڇو ته جيڪي تنهنجي ڀڳتي ڪن ٿا، انهن کي تنهنجي ٽيڪ آ، تنهنجو آسرو آ. سنتان ڪي اوٽ تون، سنتن جي اوٽ هي تون آ، سنتن جو رستو هي تون آ. سچا سرجڻهارا، هي منهنجا سچا سرجڻهار، ڇو ته ٻيو سڀ ڪوڙ ئي آ، هڪ تنهنجو اهو سنسار جو پسارو سچ آ. آهي سنسار ڪوڙ، پر حقيقت به هڪ اها ئي آ، ڇو ته ان ايشور جي رچنا ئي اها ئي آ. تيرا روپ اگم هي، انوپ تيرا درسارا، تنهنجو انوپ آ درشن، جيڪو بس ڪري اسان ٺرئون ٿا. باقي سنسار ۾ ڏسو جاتي نهاريون ٿا، سک ڪانهي بس دک ئي دک آ. اڳاٽي زماني ۾ عمر هئي، الائي گهڻا گهڻا سال عمر هئي، پر ڪنهن کي تڪڙ نه هئي ته مان نام نه جپيندم. هر ڪو انسان جيو جپيندو هيو، خبر هئي ته مون کي جپڻو آ. ڪلجڳ ۾ عمر ڪانهي ته خبر به ڪانهي ته نام جپڻو آ. خبر آهي پر جپيون نه ٿا. چئون ٿا ٽائيم ڪانهي ٽائيم ڪانهي. هر جيو جي وات تي اهو ئي آ الاهي ڪم آ ٽائيم ڪانهي. الاهي ڪم آ ٽائيم ڪانهي. بس اهو هڪ جواب ڏئي اسان ڇٽي ٿا وڃون. ٺيڪ آ هتي ڇٽي وينداسي پر اتي نه ڇٽنداسي. ڏسڻ وڃون ته اسان جي عمر ڪيتري آ. نه نه ڪري 50 سال 60 سال 80 سال ته آهي ئي آهي. اگر اسان انهن سالن ۾ به نٿا جپي سگهون ته ڀڳوان چئي ٿو 84 لک جوڻين ۾ به تون نٿو جپين ته هڪ انسان جي جنم ۾ به نٿو جپين، کائي پي وقت وڃائين ٿو ته جپيندين ڪڏهن؟ ان لاء هئ قرباڻي تيري آ سيوڪا جن هر نام پيارا. مان قربان وڃان ان سيوڪن تان جنهن تنهنجي نام کي پيارو ڪيو آ. اسان سنسار کي پيارو ڪيون ٿا ته دک به ستائي ٿو. هڪ اهڙو ئي شخص هيو، سنتن وٽ آيو، چيائين مان ڏاڍو چڙچڙو ٿي ويو آهيان، مان ڇا ڪيان؟ منهنجو سوڀاء ڏاڍو گندو ٿي ويو آهي، مان ڇا ڪيان؟ سمجهه ۾ نٿو اچي ته هلان ڪيئن ڪنهن سان سمجهه ۾ ئي نٿو اچي. سڀ خبر آ، ڪيئن نام جپڻو آ، ڪيئن سيوا ڪرڻي آ، ڪيئن دان ڪرڻو آ، پر مانجو سوڀاء صحيح نٿو رهي، مان ڇا ڪيان؟ سنتن چيس، ڀائي هاڻي تنهنجو وقت ته پورو ٿي ويو اٿئي. چيائين ته سچ ٻڌايانء؟ چيائين ته پوء هاڻي ڇڏيانء. رستو ته اٿئي. جيئن تون چئو. چي سائين جيئن چئو. چي نه ڇڏ تون دکي ٿي ويندين. چي سائين جيڪو هجي مون کي سچ چئو. ڇو ته سنت ڪوڙ نه ڳالهائيندا آهن. ان جي لاء هن به وشواس سان پڇيائين سائين جيئن ٻڌايو ڇا آهي؟ چي تنهنجي مستڪ تي للاٽ تي مان لکيل ڏسان ٿو ته بس تون ڪجهه ڏينهن جو مهمان آهين. جيڪي به ترڪ وترڪ هئي سو وقت پورو ٿيو اٿئي. هاڻي توکي وقت ڪانهي. اڳلي هفتي تنهنجو چالڻو اٿئي. شخص ايترو ڀئڀيت ٿي ويو، من ۾ ڏڪي ويو، چنتا ته اڳ ۾ ئي سجاڳ ٿي هيس ته مان ڇا ٿو ڪيان. ايتري ۾ سنتن به مٿان هٿوڙو هنيو، چوندا آهن لوهه گرم هجي ته هٿوڙو هڻبو آ. بس هن کي به چنتا ستائجي وئي، هڪ هفتي جو مان مهمان آهيان؟ ها بس هڪ هفتي جو مهمان آهين. سڀ وهنوار سڌري ويس، ڪوڙ پاپ لهي ويس من تان، بس مان وڃڻو آ ڪنهن سان ڇا هلان، ڪنهن سان برو ڇا هلان. سڀني سان سٺو هلڻ لڳو، پاڻ ئي وهنوار سڌري ويس. جيڪو جو گهر ۾ ڪنڪاس ڪندو هيو، پريوار مٿان، مٽن مائٽن مٿان، قرضدارن مٿان، سڀني کي ڇڏڻ لڳو، معافيون گهرڻ لڳو. پنهنجو سوڀاء چينج ٿي ويس پاڻ ئي، ڇو ته جنا من ڀؤ، تنا من ڀاء. آخر ڇنڇر ٿيس، چي هل ته ڀئي مان ستگرن سان ته آخري ملي اچان. چيل آ سنتن جو بس هڪڙو ئي هفتو آهيان مان، آخري الائي ڪنهن مهل اها گهڙي اچي وڃي، تنهن کان ملي اچان، ڪجهه دان پڃ به ڪري اچان. آيو سنتن ڏي. آخر سنتن پڇيس، چئو ڀئي ڇا حال آ، ڪيئن ويو هفتو؟ چي سائين سچ ٻڌايانء، هن هفتي ۾ مان پنهنجي ڪيل اپراڌن جون ڪافي معافيون گهريون آهن. پر الائي جنهن جا ڪيئي اپراڌ هوندا، بس هاڻي بخشائڻ آيو آن، معافي ڏيو. ته سنت کلي ڪري ٽهڪ سان چيس ته ڇو ڀلا ڪاڏي ٿو وڃين؟ چي سائين تان ئي ته چيو ته بس مان ڪجهه ڏينهن جو مهمان آهيان. چيائين پيارا اهو هفتو ڪيئن گذري اهو ٻڌاء. چيائين بس پل پل لڳي پيو ته مان وڃان ٿو، پل پل لڳي پيو ته مان وڃان ٿو ان لاء ڪنهن سان به مندو نه هلان پيو، سڀني سان سٺو هلان پيو. چي بس پٽ اها ئي تجويز هميشه اپناء، زندگي ڪوڙ آ، موت سچ آ، اهو ياد رک ته ڪڏهن ڀلي به پاپ نه ڪندين. اها ئي بس تجويز هئي توکي سمجهائڻ جي، اڃا سائين راکو آ، ٽينشن نه ڪر. سنتن جو چوڻ آ ته مارڳ ڏيکائڻ انهن جو ڪم آ، پر هلڻ اسان جو ڪم آ. ان لاء جيترو ٻڌئون ٿا، گهڻو ئي ٻڌئون ٿا، ٿورو به نٿا کڻئون ته بس جيترو ٻڌئون پر ٿورو ضرور کڻئون، ڇو ته جيون ان جو ئي نالو آ. سڀ اڇا پوري آ، جا پايا اڳم پار آ. سڀ اڇائون پاڻ ئي پوريون ٿينديون لکيون پيون آهن. گهرڻ جي گهرج ڪهڙي آ؟ ڇا جي لاء گهرئون ٿا پيا؟ هن سرير جي سک جي لاء، ان آتما جي سک جي لاء ڪجهه به نه ٿا گهرئون. ان کي روٽي کارايون ئي نه ٿا، هوء بک تي ويٺي آ. سرير کي پيا ٿا طعام کارايون. اڄ. جيڪو به انسان کائي ٿو پيئي ٿو ڪجهه به ان سان فرق نه ٿو پئي بس ٿوري دير جو سواد اچي ٿو پر جي آتما کي رسوئي کارائي سي ته ڪيئي جنم ڪوٽن جا ڪوٽ اسان کي ترپتي ملي ٿي پئي ان لاء گرو نانڪ مليا پار برهم تيڙي چرڻا هو ٻلهارا گرو نانڪ صاحب فرمائن ٿا جنهن مهل ان پار برهم جا چرڻ ملن ٿا بس مان ٻلهار وڃان ٿو پوء ڪجهه چئي ئي نٿو سگهان. بولو گرو نانڪ ديو ڪي جي. بابا جڙيا رام صاحب ڪي.